الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، سنبدأ بإذن الله تبارك وتعالى سلسلة تتعلق بأحكام الصيام وآدابه وسننه. أسأل الله تبارك وتعالى أن يرزقنا العلم النافع والعمل الصالح، وأن يعلمنا وأن يرزقنا العمل بما علمنا، إنه جواد كريم إن شاء الله تبارك وتعالى. بالله فكات የጾሙን ደነገጋቶች እንዲሁም ስርዓቶች ሱናኖቹን የሚዳስስ የሆነ ተከታታይ ፕሮግራም እንጀምራለን። ምክንያቱም አንድ ዒባዳ በምንፈጽም ሰዓት ስለዛ ዒባዳ ማወቅ ከመስራታችን ይቀድማል። لأن العلم مقدم عن العمل، ማወቅ ከመተግበር ይቀደማልና። الصائم ጾመኛ የሆነ ሰው لابد أن يعرف أحكام الصيام، የጾምን ደነገጋቶች ማወቅ አለበት። ما يفسد صومه وما يبطله وما يسن فيه، ጾሙን የሚያበላሸውን በጾም ውስጥ የሚወደዱና ሱና የሚሆኑ ነገራቶችን ማወቅ አለበት። ስለዚህ في هذا الشهر المبارك በዚህ በተባረከ ወር እድለኛ ነን ዘንድ አህካሞቹን አውቀን ሱናኖቹን አዳቦቹን አውቀን ጠብቀን መጾማችን እድለኛ እንድንሆን ያደርገናል። በመጀመሪያ ደረጃ ما هو الصوم؟ صوم ማለት ምን ማለት ነው? الصوم من حيث اللغة هو الامساك። ጾም በቋንቋ ደረጃ امساك ማለት ነው፣ መቆጠብ ማለት ነው። صام عن كذا ካለም يعني امسك ተቆጠበ ማለት ነው። اصطلاحا صوم የሚባለው التعبد لله سبحانه وتعالى، الله تبارك وتعالى መገዛት፣ ለአላህ ተገዢ መሆን بالامساك عن الأكل والشرب وسائر المفطرات، ከምግብና ከመጠጥ እንዲሁም ከሌሎች አስፈጣሪ ነገራቶች በመቆጠብ ለአላህ ተገዢ መሆን من طلوع الفجر إلى غروب الشمس، የጧቷ ጉም ከምትወጣበት ሰዓት ጀምሮ ፀሐይ እስከሚጠልቅ ድረስ ባለው ክፍለ ጊዜ ምግብና መጠጥና ሌሎችን አስፈጣሪ ነገሮችን በመተው ለአላህ ተገዢ መሆን هذا يسمى صوما، ይሄ ጾም ተብሎ ይጠራል። اصطلاح للصوم أقسام، ጾም ብዙ አይነት አለው፣ ለሁለት ይከፈላል። የመጀመሪያው ጾም ዋጅብ የሆነ ጾም አለ። ዋጅብ የሆነ ጾም አለ። ዋጅብ የሆነው ጾም ሁለት አይነት ነው። አንደኛ አላሁ ተባረከ ወተዓላ ግዴታ ያደረገብን ጾም የረመዳን ጾም ነው። ሁለተኛ ደግሞ በራሳችን ላይ ግዴታ የምናደርገው ጾም አለ። هو صوم النذر، እሱም የስለት ጾም ነው። የስለት ጾም አላህ አይደለም ዋጅብ የሚያደርግብህ፣ በል አንተ توجب على نفسك፣ አንተ ነህ በራስህ ላይ ዋጅብ የምታደርገው። ይሄ የነذር ጾም ይባላል። ሁለቱም ዋጅብ ነው። አላህ ግዴታ ያደረገብን የረመዳን ጾም ዋጅብ ነው። ራሳችን በራሳችን ላይ ዋጅብ የምናደርገው የስለት ጾም ዋጅብ ነው። ሁለተኛው ቅስም የተከለከለ የሆነ ጾም አለ። የተከለከለ የሆነ ጾም አለ። እሱም ምንድነው? የተከለከለ የሆነው ጾም አንደኛ ጾሙ የውም العيدين፣ የሁለቶቹን ዒዶች የሙስሊም በዓሎች መጾም ጾሙን መንሂዩን ወሙሐረም፣ ሐራም የሆነ ሸሪዓ የከለከለው ጾም ነው። መክሩህ የሆነ ጾም አለ፣ የተጠላ የሆነ ጾም አለ። وهو صوم يوم عرفة للحاج، حجኛ ለሆነ ሰው የዓረፋን ጾም መጾም፣ የዓረፋን ቀን መጾም መክሩህ የተጠላ ነው። ሌላኛው ፈዳኢሉ الصيام፣ በመጾማችን የምናገኛቸው እጅግ በጣም ብዙ የሆኑ ትሩፋቶች አሉ። ትሩፋቶችን ለምን ማወቅ አስፈለገ ከተባለ لأن النفس إذا عرفت فضل شيء اشتاقت إليه،
ነፍስ የሆነ ነገር ትልቅነት ካወቀች ወደዛ ነገር ትጓጓለች የሆነ ነገር ደረጃ አለው ከተባለ ነፍስ ይጓጓል ስለዚህ ፈضሉን ማወቃችን እንድንጾም እንድንነሳሳ ያደርገናል አንደኛ ጾም የሚባለውን አላሁ ተባረከ ወተዓላ ወደ ራሱ ነው ያስጠጋው كما في الحديث القدسي حديث القدسي ላይ እንደተዘገበው الصوم لي وانا اجزي به ጾም ለኔ ነው እኔ ነኝ ምንዳውን ደመወዙን የምሰጠው على رب العزة والجلال የዚህ ምስጢሩ ምንድነው በስጁድ አላህ ተጋርቶበታል በሩኩዕም ተጋርቶበታል በሰላትም ተጋርቶበታል በእርድም ተጋርቶበታል ከአላህ ውጭ ይታረዳል ከአላህ ውጭ ይሰገዳል ከአላህ ውጭ ሰዎች ይሳላሉ ከአላህ ውጭ ባለ ይምላሉ ከአላህ ውጭ ላለ አካል የዒባዳን ዘርፍ ይሰጣሉ በሁሉም ዒባዳ በአላህ ላይ ተጋርቶበታል በጾም ሲቀር ለሰው የሚጾም ሰው አልተገኘም يعني ሽርክ በጾም ላይ ሽርክ የለም ማለት በተለያዩ የዒባዳ ዘርፎች ላይ ሰዎች ሊያጋሩ ይችላሉ በጾም ግን አያጋሩ ለወልይ የሚጾም ለጅን የሚጾም ለመላእክት የሚጾም ሰው ላተጅል አታገኝም ለምንድን ነው የማይጾሙ مثلا አንድ ሰው ለእገሌ ወልይ ያርዳል ይሰግዳል እርዱን ደረሱልን ይላል አጋራ በዚህ መስአላ ላይ ለሱ ልጾም ቢል لا يعرف أنه يراه ويسمعه يملكته اليوم يقع نظر إلا سبب بصوم يقرر مالك لذلك الله من هذا الصوم لي صوم ينين وعلا بصوم يقرر رسول شدل الله بصوم في باب الصوم بصوم رأس لي شركة تكستة مالك لما يتن يوم مشرك يتن يوم أقاري يمقرر تقرر الربو يازو أكاد بصوم الله أفطرال على فترة بلطال البلا ميلون عبد القادر الجيلاني بغداد لا يهونو يايونيال يسمونيال بلوس لما يستمالت للأن صوم يشفع لصاحبه يوم القيامة لبال بيتو يقيامة كان ياما اللدان يكون شفيعا لك يوم القيامة يقيامة كان صوم لبال بيتو شفعي هناك لأن في الصوم تجتمع الأنواع الثلاثة للصبر سوستوچو يصبر أينتوچ صوموس تكاتل جنيالو لأن الصوم صوم يميصمسو الله تبارك وتعالى وانجلوا لمرلت يكر لو قال كجبالاتشو سوتشو يكاتتال يقول النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه عليه الصلاة والسلام رمضانا أمنوا يتومسوا إيمانا أمنوا يتومسوا إيمانا بالله سبحانه وتعالى واحتسابا يعني مخلصا لوجه الله سبحانه لا الله أترته لا لرياء وسمعة لا لغير الله سبحانه غفر له ما تقدم من ذنبه يالف وانجل ما رلتال رسوله صلوات ربي وسلام عليه الصوم جنة صوم قاشانه كما جاء في الحديث الصوم جنة صوم قاشانه على الرسول الأمين صلوات ربي وسلام عليه يعني جنة من عذاب الله كالله كتاب يمين أبد قاشانه ليلة يوم خلوه فم الصائم أطيب عند الله من ريح المسك يسوم أن أفشتا الله تبارك وتعالى ذلك كمسك يتأفتر كما جاء في الحديث النزين فضائل السنة بقدتها سيون بودتها من صوم يرغنان صوم ديدنجد صوم يتدنجدبت مسطرو سرو تارجتو من دنو كتبالا عندنا صوم ديدنجد يتفلقبت مسطرو تقوى الله سبحانه وتعالى الله تبارك وتعالى نفراتنا كما قال تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون إيش السبب؟ السبب لعلكم تتقون الحكمة والسر لعلكم تتقون مستروا الله أن تتفرون الله تبارك وتعالى أن تتفرون تدنققا ما هي فوائد الصيام؟
የጾም ጥቅሞቹ ምንድናቸው? ፈዋኢዶቹ ምንድናቸው? له فوائد كثيرة እጅግ በጣም ብዙ ጥቅሞች አሉት። ከነዛ ውስጥ አንደኛው وسيلة لتحقيق التقوى አላህን እንድንፈራ ያግዘናል። ሁለተኛው إشعار الصائم بنعمة الله عليه አላህ ባንተ ላይ ያለውን ጸጋ እንድታውቅ ያደርጋል ስትጾም። በቀን 5 ጊዜ 4 ጊዜ 3 ጊዜ የምትበላ ከሆንክ عندما تصوم وتمسك عن المفطرات ከምግብ ስትቆም ለካስ ከዛሬ አላሁ ተባረከ ወተዓላ በኔ ላይ ብዙ ውለታዎችን ውሎልኛል። ረሃብ ሲሰማ የአላህ ጸጋ በኔ ላይ ለካ ትልቅ መሆኑን ታውቃለህ። ሌላኛው ተርቢየቱ ነፍስ على قوة التحمل ነፍስህን የመቋቋም ሂደትን ታካብትበታለህ። ሰው ማለት ነው ሁሉ ጊዜ የምትበላ ከሆነ የሆነ ሰዓት ምግብ ካጣ መቋቋም አትችልም ረሃብን። በአመት ከ12 ወሮቹ አንድን ወር ከጾምክ ግን ችግር ቢመጣብህ ረሃብን የመቋቋም ብቃት ይኖራል። ከጾም ፈዋኢዶች ውስጥ አንደኛው ይሄ ነው። ሁሌ መብላት፣ ሁሌ መጠጣት مثلا دائما ابدا በቀን ሁሌ 4 ወይም 3 ወይም 2 የምትበላ ከሆነ የሆነ ሰዓት ችግር አጋጥሞ ምሳ ባታገኝ ወይም እራት ባታገኝ ربما تموت عقل ልታጣ ትችላለህ። ጾም ካለ ግን تتربى على قوة التحمل የመሸከም አቅሙ ብቃቱ ይኖራል ማለት ነው። ሌላኛው ጥቅሙ في الصوم قهر للشيطان ሰይጣንን ማሸነፍ አለበት በጾም ውስጥ። الشيطان يتلاعب فيك ويتحكم بك في غير الصيام ሳትጾም ሰይጣን አንተን ኦን ያደርጋል እንደፈለገ ማለት ነው። كأنك متاعه كأنك جواله لك እንደሱ ስልክ ማለት ሲፈልግ ይዘጋል ሲፈልግ ይከፍታል። في الصوم تقهره ጾም በምትጾም ሰዓት ግን ታሸንፈዋለህ። ሌላኛው الصوم موجب للرحمة والعطف للمساكين ለምስኪኖች እንድታዝን ሩሩ እንድትሆን ያደርጋል። ምናልባት ከጾም ውጪ ላይ የሚበሉት የሚጠጡታቸው ጎዳና ላይ የሚተዳደሩ እናቶች፣ እህቶች፣ ወንድሞች፣ አባቶችን አይተህ ልታልፋቸው ትችላለህ። عندما تصوم تشعر يعني تعرف شعور الجوع የረሃብ ስሜቱን ታውቀዋለህ። ሁሌ የምትበላ ከሆነ የረሃብ ስሜቱ አይገባህም። ስትጾም ግን የራባቸው የጠማቸው ሰዎች ምን አይነት ስሜት እንደሚሰማቸው በእነሱ ቦታ ሆነ ታውቀዋለህ ማለት ነው። لذلك تعطف لهم ታዝንላቸዋለህ። ለምን በእነሱ ቦታ ላይ ያለው የረሃብን ስሜት ቀምሰዋል፣ ሞክረዋል። ሌላኛው صوم له فائدة صحية የጤናም ጥቅም አለው። አንድ ሰው አመቱን ሙሉ ሁሌ መብላት مثلا ሁሌ በቀን 3 ጊዜ መብላት፣ ሁሌ መተኛት፣ ሁሌ መብላት፣ ሁሌ መተኛት ከሆነ ሰውነቱ ላይ የምግብ አይነት ይጠራቀማል፣ የጤንነት ጉዳት ያመጣበታል። عندما يصوم በሚጾም ሰዓት ሰውነቱ ቀለል ይላል፣ ጤንነቱ እየጠነከረ ይሄዳል ማለት ነው። ከዚህም ውጭ ጾም እጅግ በጣም ብዙ የሆኑ ፈዋኢዶች አሏቸው። ሌላኛው የምንመለከተው ሩክነ الصيام የጾም ሁለት ማዕዘናቶችን ነው። ጾም ሁለት ሩክኖች አሉት። የመጀመሪያው ሩክን الامساك عن المفطرات ከሚያስፈጥሩ ነገሮች መቆጠብ ነው። ሁለተኛው ሩክን ደግሞ استيعاب زمن الامساك የምንቆጠብባቸውን ዘመኖች ማዳረስ بمعنى የምንጀምርበትና የምንጨርስበት። መቼ ነው የምንጀምረው? من دخول الفجر الثاني ሁለተኛው ፈጅር ከገባ ጀምሮ الى غروب الشمس ፀሐይ እስከምትጠልቅ ድረስ። الفجر الثاني ስንል الفجر فجران فجر ሁለት አይነት ፈጅር አለ። فجر صادق وفجر كاذب فجر صادق እና فجر كاذب የሚባሉ አሉ። ጅብ አስበልኝ የሚባል ፈጅር አለ። ጉቡ ይወጣል ጧት ላይ ወይም ሌሊት ላይ ነግቷል ብለህ አንተ ወደ ስራ ስትሄድ ወይም ወደ ሆነ ቦታ ስትሄድ ይظلم ይጨልማል። ይሄ ፈጅሩን ካዚብ ይባላል። ይሄ ፈጅሩን ካዚብ ወደ ኡፉቅ ነው የሚወጣው።
بينه وبين الأفق ظلما بالسنة بأفق مكاكلم ظلما فجر صادق عارض نو من الشمال إلى الجنوب كسمين ودا جبوب هذا الفجر الكاذب يعقبه ظلما جباس بالله يبال الفجر كتلو جلما يمتال يوتال يجلما هذا الفجر الصادق فجر صادق يبالو يعقبه ضوء شمس فقد قيالة عينه يمتال إن فجر المعتبر هنا الفجر الصادق وهو الفجر الثاني ولتنيو فجر معتبر ميهون بذا ساعات نكلكلالت إلى غروب الشمس ساعات كم مثل كدرس طيب عند سو أفولي مقب يالا فجر بيوتابت ماذا يفعل من دونه مرة يالبت أفولي مقب يالا وين أفولي يتقون الجوها يالا سايوتاو فجر بيوتا من دونه مرة يالبت أو تتو متالنا يالبت أو تتو متالنا يالبت اتفق على ذلك الأئمة الأربعة بس إذا أردتم عن موسس منطال مبلات اللبة وهناك مسألة أخرى لأنه مسألة أفولي مقبيا له وإن مدت يالا أذان بالدرج ماذا يفعل؟ فجر موتاتنا أذان مدرجو عندان بجزء لا يالو لمن أبزان يوتشو مؤذنوش لا يؤذنون يعني بالاجتهاد واتو تهاي ايتو واتالج قبتالج بلو أرلم أذان ميرغوتو إنما يؤذنون بالساعة بساعة أذان ميرغوتو هذه الساعة غير منضبطة اتش ساعة دقمو منضبطة أرلج كذا انصار أذان معتبر يقولون مؤذن نبي قالون نقوي هنا مؤذن تهاي مقباتوات موتاتوات ايتو أذان ميرغ مؤذن أذان كدرجة السوق أذان كدرجة بوهلا أفلا يالون مواتاتشلم مؤذن قل نبي قالونا نقو قالونا بساعات من مرة كهونا واتهايتا سايو عند ملكتا واتالت شويس قبت الألوتاتشم يميلون أيضا براسه يعني مبلغ تشلال وهو يؤذن المؤذن يؤذن مؤذن أذان يدرج أذان معتبر لما لتنزيشهم ليلان يوم إمساك يمنا الرقبة الزمن يميالكو متشينو صحيح بمثلك ساعتنا صحيح كتلكت بوهالا من مجب سويو مفتر مشال اللبت بمية ساعات بنية ومفتر شلال بمباشرة المفطرات مفتر شلال قتل من الملكة ومسألة شروط الصيام يصوم مسفرتوች صوم لنصوم ዘንድ ሊሟሉ የሚገቡ ሸርጦች አሉ አንደኛው ሸርጥ الاسلام ሙስሊም መሆን ሙስሊም ካልሆነ ሰው ጾም ተቀባይነት የለውም ከዚህ ውስጥ የምንመለከተው አንድ ሰው ካፊር ሆኖ ከሰለመ الكافر الاصلي مرتد ሳይሆን መሰረታዊ የሆነ ካፊር ككافر بيتسب يدق سو كسلم ماذا يفعل من يدرك كذب فيت يالو الصوم قضاء موتات يوجبتال ويس يوجبته بالإجماع أي وجبته بهاي عمته بيسل يسرى يامست عمت صوم طبعا لبها النلو كذا جمرون من صوم يلبت لقول الله تعالى قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف አሁን በሚተወበቱበት ሰዓት ከኃጢአት ከወንጀል ከተቆጠቡ ያለፈው ይማርላቸዋል ብለህ ለነዛ ለካዲያኖች ንገራቸው ስለዚህ ያለፈው ቀባ የለበትም ሁለተኛው አንድ ካፊር በረመዳን 15 ቀን ቢሰልም ረመዳን 15 ቀን ከሆነ በኋላ ወይም 20 ቀን ከሆነ በኋላ ወይም በረመዳን 10 ቀን ላይ ቢሰልም 20 ቀን ይጾማል ያለፈው 10 ቀን አለ ያንን ቀባ መውጣት ይወጅበታል ወይስ አይወጅበትም الجواب لا يجب عليه القضاء يسر قضاء يوجبته وهذا باتفاق الأئمة الأربعة
አራቶቹም አይማዎች በዚህ ላይ ተስማምተዋል። በ15ኛው ቀን ላይ ቢሰልም በ20 ቀን በ17ኛው ቀን ይስለም ያለፈው ቀናቶች ቀዳ የማውጣት ግዴታ የለበትም። والدليل ما مر معنا من الآية وهي قول الله تعالى قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف. طيب ሌላኛው አንድ ሰው አንድ ካፊር በረመዳን ቀን መሃል ላይ ቢሰልም يعني مثلا الظهر ላይ ቢሰልም ወይም ዓስር ላይ ቢሰልም ወይም ضحዋ ላይ ረፋር ሰዓት ላይ ቢሰልም ምንድነው ማድረግ አለበት? ያንን ቀን ቀዳ ማውጣት ይወጅበታል ወላ ላ? فالواجب عليه الامساك በሱ ላይ ዋጅብ የሚሆነው مثلا 6 ሰዓት ላይ ከሰለመ ከ6 ሰዓት ጀምሮ እስከ ፀሐይ ከሚጠልቅ ድረስ ልክ እንደ ሙስሊሞች መቆጠብ አለበት። ያንን ቀን ቀዳ ማውጣት አይወጅበትም። لانه فعل ما يجب عليه انتهى በሱ ላይ የሚወጅበውን ሰርቷል። ከዛ ውጭ ያንን ቀን ቀዳ ማውጣት አይወጅበትም። ምናልባት ጧት ላይ በልቶ ሊሆን ይችላል ገና አልሰለመም። 8 ሰዓት ላይ ከሆነ የሰለመው 7 ሰዓት ላይ ምሳ በልቶ ሊሆን ይችላል። ከ8 ሰዓት ጀምሮ ይጾማል። يعني يمسك عن المفطرات كالفطاري ነገር يعني ይቆጠባል። وهذا يكفي ይሄ በቂው ነው የሚሆነው ማለት ነው። ኢምሳኩ ዋጅብ ነው በሱ ላይ የትኛውም ሰዓት ላይ ይስለም ኢላ طلوع الشمس الى غروب الشمس ፀሐይ እስከሚጠልቅ ድረስ ያለውን መቆጠብ መቻል አለበት። وهو مذهب الحنفية والحنابلة وقول للمالكية. የሐነፊያዎች የማሊክያዎችም قول በአንድ قول የማሊክያዎች የሐናቢላዎች قول ነው። ووجه للشافعية وهو اختيار ابن تيمية رحمة الله على الجميع. በዚህም ላይ ማስረጃቸው قول الله تعالى فمن شهد منكم الشهر فليصمه ከእናንተ ውስጥ ወሩን የታደመ ሰው ይጾመው። وجه الدلالاتቸው ምንድነው? አንድ ካፊር ሲሰልም من اهل الشهاده ሆኗል لهذا الشهر ይሄንን ወር ማለት ነው። ስለዚህ ኢምሳክ ይወጅበታል። ولا يجب عليه القضاء قضاء በሱ ላይ አይወጅበትም። ሌላኛው መስአላ المرتد مرتد የሆነ ሰው አስሉ ሙስሊም ነው ثم ارتد اعاذني الله واياكم من الردة ከእስልምና ወጣ ثم رجع الى الاسلام መልሶ ወደ እስልምና መጣ። የዚህ ሰው ጾምን በተመለከተ የተወሰኑ አህካሞች አሉት። እነሱን እንመለከታለን። አንደኛ አንድ ሰው ሙስሊም ነበረ ከፈረ መልሶ ወደ እስልምና መጣ። ከፍሮ ለምሳሌ 3 አመት ተቀምጧል ወይም 5 አመት ተቀምጧል። መልሶ ወደ እስልምና የሚመጣ ሰዓት በእስልምናውና በእስልምናው መካከል 5 አመት በክህደት ተቀምጦ ከሆነ ወይም 3 አመት ተቀምጦ ከሆነ ያንን አመት ቀዳ ማውጣት ይወጅበታል ወይስ አይወጅበትም? በዚህ ላይ ዑለማዎች ተኻልፈዋል ማለት ነው። مذهب الجمهور የጅምሁሮች መዝሀብ ቀዳ አይወጅበትም። ሙርተድ በሆነበት ሰዓት 10 አመት ቢቀመጥ 1 አመት ሙርተድ ሆኖ ወደ እስልምና ይምጣ የዛ አመት ቀዳ የለበትም። ካፊር ሆኖ ያሳልፈው ማለት ነው። አስሉ ሙስሊም ነው። በመሃል ላይ ሙርተድ ሆኖ ያሳልፈው ረመዳን ወደ እስልምና የሚመጣ ሰዓት ቀዳ ማውጣት አይወጅበትም። ይሄ የጅምሁሮች መዝሀብ ነው። من الحنفية والمالكية والحنابلة شافعيዎች ቀዳ ማውጣት ይወጅበታል ይላሉ። ቀዳ ማውጣት አይወጅበትም ለሚለው ማስረጃው قول الله تعالى قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف. كفروا የሚለው يشمل الكافر الأصلي والمرتد أصلي የሆነውን ካፊር ሙርተድንም ይይዛል። ስለዚህ አላህ ይቅር ይለዋል ማለት ነው። من السنة كحديث ما سرجوا عمرو بن العاص رضي الله عنهما بما يستلب الحديث من إله فلما جعل الله الإسلام في قلبي الله اسلمنا قلبي لا يسادر قلنا أتيت النبي صلى الله عليه وسلم فقلت ابسط يمينك فلأبايعك أن يجوت زرك لي قال لك با ألقى شواله فبسط يمينه قال عمرو اجاتشو النبي تزرقوا
من إلى الأمر فقبضت يدي الجن ثبتكني على ستعج لي كما نور تقول تبقى قال ما لك يا عمر من هم كانوا يا الله يتنى صلوات ربي وسلامه عليه قلت من الكواتشوالا أردت أن أسترق مسفرت لن يالاتشو يعني قال لقبازن كرسوغا لسلمزن شرطا لن بشرطا ومسلمه قال تشترط بماذا من دنو شرط سلوت قال أن يغفر لي أسلمكت وانجر الإمار اللي زندنو مسلمه قال صلى الله عليه وسلم أما علمت أن الإسلام يهدم ما كان قبله أسلمنا كذي وبيت الله الوانجل أندم منت على وكم من داله إمار الله إهم للأنه دليلنا يا صحابة وتشمسر اللبت في زمن أبي بكر رضي الله عنه بزو مرتدش ارتدار الرجال ثم رجع إلى الإسلام كفيلو تشور اسلمنا بل أكثرهم تملسوا إيه رمضان قضاء وطوال الواتشو للأنه عند سو بارتداد الزمن يسلمون شهر رمضان ور سيسلم قضاء موتت على ببن لو إيه ودسلمنا سوتشن دايم ملسوا ما قدم يهونا صدنهم يهونا وده الله دين دايما تمرقنه يمي هنا والله تبارك وتعالى أعلم للأنه عند سو مسلم نبرا مسلم هنا يصوم قضاء اللبت كافر هنا ملسوا ودسلمنا متى ودسلنا بمتى ساعات درو مسلم بهنا بالساعات يلبتن يصوم قضاء موتات يوجبتها له نعم يجب عليه القضاء قضاء موتات يوجبتها مسلمنا وده كهدت تملسا ملسوا ودسلمنا متى بكهدت وسط يسلفوا الصوم قضاء يوجبتن ملنا على الراجح دروجن بمجمرة وسلمنا ولا يسلفوا صوم كلا يولدتني وسلمنا لي يعني صوم قضاء موتات واجب يوجبتها واضح؟ طيب إهم يجمهروا مذهبنا الحنفية والشافعية والحنابلة لأنه ترك هذا الصوم زمن الإسلام بس لمن نصات نصوم نيتو بارتداد زمن الرلم يتو مالتنا سلازين وانجل لقمو درو لا يالو وانجل بس لمن عليك هنا تبقى تكارا لج بكفر لا يالو وانجل نميتابسو بس لمن لا يالو كونا حتى طاعون يملس اللتا هذا ما بجمر وسلمنا لا يسجدوا صلاة يصوموا صوم بمحل كسلمنا والتوسيقة با يدرو دموزو يدرو أجرو يملس اللتا لكن دزا يدرو وانجلو وين دقمو يعني قضاء بس لا يلبت قضاء يوجبت المالتنا ليلانيو من حكم من ارتد أثناء صيامه بتصومها المرتد هنا شغله وهذا واضح مسألة وقلت له فصومه باطل صومه يبلاش المالتنا ولتنيو شرط من شروط الصيام كتصوم مسفرت الجست ولتنيو شرط البلوغ بلوغ مدرسة أكما الدم لرجالي مدرسة بلوغ درجة لمدرسة شرط من شروط الصيام لقول النبي صلى الله عليه وسلم رفع القلم عن 3 بئروك سوس أين تسوج تنزل الرسول صلوات ربي وسلامه عليه عن النائم حتى يستيقظ يتنيسوس كم منك أدرس وعن الصبي حتى يبلغ هزان اسكم درس وعن المجنون حتى يعقل أبد اسكم يوك درس رسول اسكم يوك درس وعلى ذلك انعقد الإجماع بزي لي إجماع تقوطرل ذكر الإجماع ابن حزم وابن رشد والنووي رحمة الله على الجميع بلوغ مدرسة هلتنيو بالغ ونسو قبل البلوغ يلفوا رمضان قضاء موتات أيوجبتم وهذا بالإجماع هي بعلماء من منتنا سوستنيو صبية هنا هتان اللج بتصوم مازز تصوم بلو مقفافات وهذا سنة هي سنة لكي يتمرن ويتدرب على الصوم صوم ندل ممد سيدرس انداي كبدو أديس انداي ونبت نسأل لج بتصوم مازز من السنة هيك سنة يمي مدبنو وعلى ذلك مذهب الجمهور يجمهر علماء بزين مذهبات شو بزين لك حديث ما سرجوا ربيع بنت معوذ رضي الله عنها من تلالج أرسل النبي صلى الله عليه وآله وصحبه وسلم يا الله من التنيا لا كوالج غداة عاشوراء إلى قرى الأنصار بعاشوراء طات
ودا أنصار كتموت يا الله من التانية ملك تلاكم من بلو من أصبح مفطرا فليتم بقية يومه أفطروا يا نقاسو قانون يملا يعني فليمسك انداي بلاولون على الله من التانية صلى الله عليه ومن أصبح صائما فليصوم يصوم دقو بزاو صوم مكتل اللبت قالت فكنا نصومه بعد ونصوم صبياننا كان صوم عاشوراء في أول الإسلام واجبا أول الإسلام لا عاشوراء أن نصوم واجب نبر أو سنة أول الإسلام لا واجب سلا نبر قالت كنا نصوم صبياننا لجوج تشدم نصوم نبر عليك وفي هذا دليل على أن أمر الصبيان بالصيام سنة نعم لجوجن بصوم مازت سنة ነው ማለት ነው በሚችሉበት ደረጃ ማለት ነው طيب አንድ ልጅ በረመዳን መሃል 15 ቀን ላይ ወይም 20 ቀን ላይ አቅመ አዳም ደረጃ መድረሱ ቢረጋገጥ 15 ዓመት ቢሞላው ወይም የብሉግ ምልክቶችን ቢያይ የብሉግ ምልክቶች በጣም ብዙ ናቸው 15 ዓመት መሙላት ይሄ የመጨረሻው ነው የዘር ፈሳሽን ማፍሰስ እንዲሁም ነው በብልቱ ዙሪያ ጸጉር ማብቀል ሴት ከሆነች ሐይ በማየት ይሄ እንግዲህ የብሉግ ምልክት ነው እና የረመዳን 15 ቀን ላይ የመድረስ ምልክትን ቢያሳዩ ያለፈውን 15 ቀን ቀዳ ማውጣት ይወጅባቸዋል ወይ ልክ እንደ ካፊሩ اذا اسلم አይወጅባቸው 15 ቀን ብቻ ነው የሚጾሙት 15 ቀን ቀዳ የለባቸው ማለት ነው طيب ሁለተኛው መስአላ አንድ ልጅ في اثناء نهار رمضان የቀኑ ክፍለ ጊዜ ላይ ظهر ላይ ወይም عصر ላይ 7 ሰዓት ወይም 10 ሰዓት ላይ ባለግ መሆኑ ቢረጋገጥ ጾም ወጆበታል ይሄ ልጅ አቅመ አዳም ደረጃ ላይ ደርሷል ቢባል ያንን ቀን ቀዳ ማውጣት ይወጅበታል ወይ ልክ الكافر اذا اسلم ላይ እንዳሳለፍነው ኢምሳክ ነው የሚወጅበት በህዋ ላይ ለምሳሌ 4 ሰዓት ላይ ባለግ መሆኑ ከተረጋገጠ አቅመ አዳም ደረጃ መድረሱ ከተረጋገጠ ከ4 ሰዓት ጀምሮ እስከ غروب الشمس ፀሐይ እስከሚጠልቅ ይምስክ ልክ እንደ ጾመኞች ይጾማል ያንን ቀን ቀዳ ማውጣት አይወጅበትም ያንን ቀን ቀዳ ማውጣት فلا يجب عليه በሱ ላይ አይወጅብም አራተኛው يعني ሶስተኛው ሸርጥ العقل አእምሮ መኖር ጾም ዋጅብ ይሆን ዘንድ ሶስተኛው ሸርጥ العقل عقل የሚባለው እንግዲህ كما تعلمون ጠቃሚና ጎጆን የምንለይበት አላህ የሰጠን ትልቁ የሰው ልጆችን ከእንስሳ የሚለያቸው ስጦታ ነው ይሄ ሸርጥ ነው للحديث المتقدم رفع القلم عن 3 وعلى ذلك الإجماع بس لا إجماع تقواتوا ሌላኛው የምንመለከተው መጅኑን እብድ የሆነ ሰው ጾሙ እንዴት ነው የሚሆነው መጅኑን ጾሙ እንዴት ነው መጅኑን የሆነ ሰው ጾም አይወጅበትም لا أداء ولا قضاء أداء ما يوجبتم قضاء ما يوجبتم بمعنى አንድ ወሩን ሙሉ ሰውየው ቢያብድ ረመዳንን ወር ማለት ነው የብደት በሽታ ቢያጋጥመው ረመዳን ሲያልቅ ቀዳ አውጣ አንለው አዳም ቀዳ የማይወጅበት መጅኑን የሆነ ሰው ማለት ነው كما أسلفنا للحديث المتقدم وفي القلم عن 3 وفيه عن المجنون حتى يعقل مجنون عقل እስከሚያቅ ድረስ ብዕሩ ከሱ የተነሳ ነው لا يكتب عليه وزر ولا يكتب له أجر وزر أجر ما ينورهم ማለት ነው ቢጾምም لا يصح عنه الصوم وكذلك بفتر لا يكتب عليه وزر ወንጀለኛ ይሆንም ማለት ነው طيب ሌላኛው እብድ የሆነ ሰው في اثناء نهار رمضان يا رمضان የቀኑ ክፍል ላይ 6 ሰዓት ላይ ሊሆን ይችላል 8 ሰዓት ላይ ሊሆን ይችላል እብደቱ ቢለቀው صحيح ሰው ቢሆን ባለ አእምሮ ቢሆን ምንድነው ማድረግ ያለበት ኢምሳክ ነው የሚወጅበት يعني 8 ሰዓት ላይ እብደቱ ቢለቀው ከ8 ሰዓት እስከ መግሪብ ድረስ ፀሐይ ከሚጠልቅ ድረስ ይጾማል ያንን ቀን ቀዳ ማውጣት አይወጅበትም ምናልባት ያንሰራራው ሰውየው ረመዳን 15 ቀን ላይ ከሆነ 15 ቀኑን ቀዳ ማውጣት አይወጅበትም ወደፊት ነው የሚቀጥለው ማለት ነው ግልጽ ነው አይደል طيب ሌላኛው አንድ ሰው ጾሙን ነይቶ ለሊት ላይ ለጾም ብሎ ነይቶ እብደት ቢያጋጥመው ፀሐይ ከጠለቀች በኋላ ቢነቃ ይሄ ሰው ጾሙ ተቀባይነት የለው አንድንም የጾሙን ወቅት አቅል ሆኖ ካላገኘ ማለት ነው አቅል ሆኖ ይሄንን ወቅት ማግኘት መቻል አለበት
ልክ እንደዚሁ ጾመኛ ሆኖ 6 ሰዓት ድረስ ትክክለኛ አእምሮ ያለው ሰው ሆኖ ቆይቶ 6 ሰዓት ላይ እብደት ቢያጋጥመው ጁኑን ቢያጋጥመው ያንን ቀን ቀባ ማውጣት አይወጅበትም በሱ ላይ የሚችለውን ሰርቷል አላህ ይሄንን ሙሲባ አምጥቶበታል ቀባ በሱ ላይ አይወጅበትም ይሄ የሐነፊያዎች የሐናቢላዎች መذهب ነው وهو اختيار ابن حزم رحمه الله على الجميع ሌላኛው ምን መለከተው العته ሞኝነት ወይም ቡልህና ቡልሃ የሆነ ሰው ጾሙ እንዴት ነው እብድ አይደለም يعني የእብደት ደረጃ ላይ አልደረሰም ነገር ግን ቡልሃ ነው ብዙ እንዳይነት ሰዎች ይችላሉ ማለት ነው በእነኚህ ሰዎች ላይ ጾም ይወጅባል አይወጅብም በእነኚህ ሰዎች ላይ ጾም አይወጅባቸውም ቡልሃ የሆነ ሰው ጾም አይወጅበትም ቡልህና ማለት በመጀመሪያ ደረጃ هو نقصان العقل የአቅል ጉድለት የአእምሮ ጉድለት ማለት ነው መጅኑን ሙሉ በሙሉ አቅሉ የተወገደ ነው እብድ ማለት አተህ ማለት ደግሞ አቅሉ ጎደሎ ነው የሚያቀላቅል ወይ የሚያደባልቅ ማለት ነው ቤተሰብ መምራት አይችልም وكذلك ጠቃሚና ጎጂውን የሆነ ሰዓት ያቃል የሆነ ሰዓት ያቃል يعني يخلط هو بين الصحة والعلة بين الصحة والعلة وهذا لا يجب عليه الصوم ይሄ ሰው ጾም አይወጅበትም ግልጽ ነው አይደለም አታ የሚባለው ይሄ ነው የአቅል ክፍተት የአእምሮ ክፍተት ያለበት ሰው እብደት ደረጃ ላይ ባይደርስም ቡልህና ያለበት ሰው ይሄ ጾም አይወጅበትም طيب والدليل ما أسلفنا رفع القلم عن 3 عن في حديث آخر بل الحديث عندما تطوع عن المعتوه حتى يفيق في لفظ آخر الزيو حديث لا وعن المعتوه حتى يفيق من لفظ مثل بلا سو بلا الناس كمل القدرة سو ما يجبت ملوار يعني أي تصفبت ملوار الرسول الأمين صلوات ربي وسلامه عليه سلسي بلا سو سو ما يجبت بيصوم تكبين مثل الله ليلانيو الخرف خرف ميبالا خرف ማለት ደግሞ ከሽምግልና የተነሳ የሚመጣ የአእምሮ ክፍተት ማለት ነው خرف ይባላል ወይም ደግሞ ማረጥ ልንለው እንችላለን በአማርኛ እርጥና ነው ወላላ ሲሸመግሉ እንግዲህ ሰዎች አዘኒ الله واياكم عن الردة الى ارذل العمر ሲሸመግሉ ወደ ህፃንነት ይቀየራል ሰዎች በዛ ሰዓት لا يميز بين ما يضره وما ينفعه የሚጠቅመውና የማይጎዳው ማይለይበት ደረጃ ላይ ይደርሳል حتى ካካቸውን እስከ መንካት ድረስ ይደርሳል ይሄም ሰው لا يجب عليه الصوم ولا الفدية صومም ፊዲያም አይወጅበትም አንድ ሰው ሸምግሎ መጾም ቢያቀተው ፊዲያ ይወጅበታል صح ولكن هذا الذي يعني وصل عقله الى درجة الخرف عقله خرف من الدرجة ላይ ከደረሰ አዳም ጾም አይወጅበትም ፊዲያም አይወጅበትም ማለት ነው طيب ሌላኛው ኢግማ አውድቅ በዚህ እናጠናቀቃለን ጾም በሚጾም ሰውዬ ላይ የሚወርቅበት አውድቅ አለ አውድቅን በተመለከተ የተወሰኑ ብለን እናቆማለን ማለት ነው የመጀመሪያው መስአላ አንድ ሰው ጾምን ነይቶ ቀኑን ሙሉ በሙሉ አውድቅ ይዞት ወርቆ ቢውል ሁክሙ ምንድነው ከቀኑ ክፍል ፀሐይ ከወጣች ጀምሮ እስከምትጠልቅ ድረስ አንድ ሰዓትም አንድ ደቂቃም ካልነቃ ይሄ ሰው ጾሙ ተቀባይነት የለውም ዋጅብ አይሆንበትም በሱ ላይ ግልጽ ነው አይደለም نعم በያንን نعم قضاء ይወጅበታል ያንን ቀን قضاء ማውጣት በሱ ላይ ዋጅብ ነው የሚሆነው የጅምሁር ዑለማዎች መذهب ይሄ ነው ዋጅብ አይሆንበትም ይላሉ ولكن አውድ ከሆነ قضاء ዋጅብ ነው አንዲትንም ደቂቃ ያላንሰራራ ከሆነ አውድቁ ማለት ነው ሙሉ ቀኑን አውድቅ ይዞት ሆኖ ከሆነ طيب ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخرى دليله هنا اغماء كمرض ነው የሚመደበው مريض ከሆነ او على سفر فعدة من ايام اخرى قضاء አለበት ማለት ነው ሰውየው طيب አንድ ሰው ጾምን ነይቶ ከቀኑ የተወሰነን ክፍል አውድቅ ይዞት ራሱን ስቶ ቢውልስ ምንድነው ማድረግ ያለበት ሲያሙ صحيح ነው ግልጽ ነው አይደለም ጾሙ ላይ የሚያሳድረው ተጽዕኖ የለም አውድቅ ጾሙ ላይ የሚያሳድረው ተጽዕኖ የለም الله تبارك وتعالى اعلم فنكتب بهذا المقدار وصلى الله وسلم على النبي المختار واله وصحبه وصحابته الاخيار واخر دعوانا الحمد لله رب العالمين